خبر توهان سان شيئر ڪيون پيا ناظرين ميرپور ماٿرو مان ڀاڻ جي هٿرادو کوٽ خلاف آبادگار طرفان ڪورٽ ۾ پٽيشن داخل ڪئي وئي آهي. دين محمد لاشاري جي رپورٽ موجب ميرپور ماٿرو ۾ کاڌ جو اسٽاڪ ڪري بليڪ تي وڪرو ڪرڻ ۽ آبادگارن جي تذليل ڪرڻ خلاف ٿرڊ ايڊيشنل ڪورٽ ۾ ڀاڻ جي ڊيلرن خلاف پٽيشن داخل. ڪورٽ سڳوري 18 تاريخ تي ڀاڻ ڊيلرن کي رڪارڊ سميت طلب ڪري ورتو. ميرپورماٿرو ۾ کاڌ جي ڊيلرن پون ڪمار، روشن لال، راج ڪمار ۽ جتندر ڪمار خلاف ميرپورماٿرو جي آبادگار غلام مصطفيٰ پاران وڪيل علي مراد ملاڻو معرفت ٿرڊ ايڊيشنل ڪورٽ ۾ ڄاڻايل ڊيلرن خلاف پٽيشن داخل ڪرائي ڇڏي آهي. داخل ڪرايل پٽيشن ۾ ڄاڻايو ويو آهي ته ڊيلر کاڌ جو اسٽاڪ ڪري بليڪ تي وڪرو ڪن ٿا، سرڪاري اگهه تي آبادگارن کي ڀاڻ نه پئي ڏني وڃي. وڌيڪ ڄاڻايو ويو آهي ته کاڌ خريد ڪرڻ لاء آيل آبادگارن جي ڊيلرن پاران تذليل ڪئي پئي وڃي. اهڙي پٽيشن ڪورٽ سڳوري ٻڌڻ جوڳي قرار ڏئي ڄاڻايل ڊيلرن کي 18 جنوري تي رڪارڊ سميت طلب ڪري ورتو آهي.